السلام عليڪم مان مرشد مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي هڪڙو حوصلا افزائي چاهيندو آهي هڪ ٻين کي ٻيو ته ٻيو حوصلا افزائي ڪندو آهي واهه ڪنهن خوب چيو آهي هڪڙو حوصلا افزائي چاهيندو آهي هڪ ٻين کي ته ٻيو حوصلا افزائي ڪندو آهي. هي ڳالهه زندگيء جي ڪيترن ئي سالن کان پوء خبر پوندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هڪڙو حوصلا افزائي ڪندو آهي هڪ ٻين کي ته ٻيو حوصلا افزائي ڪندو آهي. هي ڳالهه زندگيء جي ڪيترن ئي سالن کان پوء خبر پوندي آهي. محبت جا دعويدار گهڻئي هوندا آهن. محبت جا دعويدار گهڻئي هوندا آهن پر نڀائڻ وارو پنهنجي نالي هڪڙو ئي هوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هڪڙو حوصلا افزائي چاهيندو آهي هڪ ٻين کي ته ٻيو حوصلا افزائي ڪندو آهي. هي ڳالهه زندگيء جي ڪيترن ئي سالن کان پوء خبر پوندي آهي. هڪڙو ئي هوندو آهي، حوصلا افزائي ڪرڻ سکڻ گهرجي. هڪڙو ئي هوندو آهي، حوصلا افزائي ڪرڻ سکڻ گهرجي. پريشان ته تقريبن سڄي دنيا ڪندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هڪڙو حوصلا افزائي چاهيندو آهي هڪ ٻين کي ته ٻيو حوصلا افزائي ڪندو آهي. هي ڳالهه زندگيء جي ڪيترن ئي سالن کان پوء خبر پوندي آهي. محبت صرف ٻڌائڻ ۽ جتائڻ جو نالو ڪونهي. محبت صرف ٻڌائڻ ۽ جتائڻ جو نالو ڪونهي. حقيقت ۾ زندگيء کي ڏسڻ ان تي قائم رهڻو پوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هڪڙو حوصلا افزائي چاهيندو آهي هڪ ٻين کي ته ٻيو حوصلا افزائي ڪندو آهي. هي ڳالهه ڪيتر هي ڳالهه زندگيء جي ڪيترن ئي سالن کان پوء خبر پوندي آهي. هڪ ٻئي جو احساس، عزت، احترام، خيال ۽. هڪ ٻئي جو احساس، عزت، احترام، خيال ۽ اعتبار، اعتماد جهڙو مضبوط پاڻ ڪرڻو پوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هڪڙو حوصلا افزائي چاهيندو آهي هڪ ٻين کي ته ٻيو حوصلا افزائي ڪندو آهي. هي ڳالهه زندگيء جي ڪيترن ئي سالن کان پوء خبر پوندي آهي. گرمي سردي ڏک سک ۾ گڏ رهڻ ساٿ نڀائڻ. گرمي سردي ڏک سک ۾ گڏ رهڻ ساٿ نڀائڻ وڏو ماڻهو اپ ڪري، وڏ ماڻهو اپ ڪري، ڪاوڙ پري ڪري، رشتو برقرار رکڻو هوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. هوس هڪڙو حوصلا افزائي چاهيندو آهي هڪ ٻين کي ته ٻيو حوصلا افزائي ڪندو آهي. هي ڳالهه زندگيء جي ڪيترن ئي سالن کان پوء خبر پوندي آهي. سڃاڻپ هي آهي ته همسفر اهو حقيقي جيڪو توهان جو ساٿ ڏئي. سڃاڻپ هي آهي ته همسفر اهو حقيقي جيڪو توهان جو ساٿ ڏئي. ڪهڙي موسم ۾ اها ڳالهه زندگيء ۾ گهڻن ئي سالن کان پوء ڪهڙي به موسم ۾، سڃاڻپ هي آهي ته همسفر اهو حقيقي جيڪو توهان جو ساٿ ڏئي. ڪهڙي به موسم ۾ اها ڳالهه زندگيء ۾ گهڻن ئي سالن کان پوء خبر پوندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، هڪڙو حوصلا افزائي چاهيندو آهي هڪ ٻين کي ته ٻيو حوصلا افزائي ڪندو آهي. هي ڳالهه زندگيء جي ڪيترن ئي سالن کان پوء خبر پوندي آهي.